رویں۔ ما اے جست ءَ کنگ لوٹیں کہ زندمان ءِ 7 سال یک اہمیں سال بوتگ، ما شان چنچو شاعر، چنچو نبشتہ کار پیدا کتا۔ شما اے میگزین کشگ ءِ آئیڈیا یا فکر چون بوتا، و شما ٹیم ورک کے بوتا، و شی کشگ ءَ شما ہرچ و درچ شما پورا بوتگاں، و 7 سال بعد پدا بند بوگ ءِ آئی سبب چی بوتگاں؟ تو پرچہ کہ اے یک بلاہیں دورے بوتا زندمان ءِ، تو اے بابت ءَ جی ہو یار، یکے و ایش کہ زندمان ما دورہ کہ شوہاز کتا، آ دورہ کتاب کشگ سکیں گرانیں کارے بوتا۔ وجہ ایش کہ دست ءِ سرا ترا آئی ءَ نبشتہ کنگ کپتا۔ اچھا، ہفتیں سال دست نویسی بوتا؟ بالکل، آ ٹائم با ہچ ڈیجیٹل سسٹم نہ بوتا بلوچی ءِ۔ دست ءِ سرا کہ استیں، مئے کاتب بیتگاں، آ کاتباں کہ استیں لکھتا، آئی واسطہ ہر ماہ کہ استیں ما شتاں کراچی ءَ 15 روچ ءَ نشتگاں، اے کتاب ءَ را اودا ما لکھتا، پروف ریڈ کتا، چاپ کتا، پدا آورتا۔ دومی ایشی کہ کتاب اسٹارٹ اے وڑا بوتا کہ ملا فاضل کجا سال ءَ ما اندازہ بزی؟ 93 ءَ سر۔ 93 ءَ ما یاد بیت را اندازہ؟ ما منا یاد بی تقریباً ستمبر بوتا۔ ستمبر ءَ۔ اے وجہ ایش کہ ہما دوران ڈاکٹر صاحب ایم پی اے بوتا کہ کچکول علی ایڈوکیٹ بوتا کہ ڈاکٹر صاحب بوتا۔ دو ہما ٹائم ءَ اسمبلی ءَ بوتگاں۔ جی۔ گڑا ہمے دوران ءَ ڈاکٹر صاحب ءَ ما ڈیمانڈ کتا کہ ما رسالے کشاں، گڑا آئی ءَ 30,000 روپے، ہما ٹائم ءَ 30,000 چہ وتی ایم پی اے فنڈ ءَ گورنمنٹ، لوکل گورنمنٹ ءَ چہ مئے اکیڈمی ءَ داتا۔ اچھا، 30,000 کم۔ مئے بیس ہما 30,000 بوتا۔ آ ٹائم ءَ غالباً کتابے سرا 15، 16 ہزار کلدار خرچہ اتکا۔ جی۔ صرف چھپائی و کاتب ءِ لکھگ ءِ سرا۔ تو اولی اسٹارٹنگ ما ہمودا کتا، اور چرائی ءَ چہ پاد چیز آسان تر بوان بوتگاں۔ اسٹارٹنگ کموکے گران کپتا مارا، بلے باقی رندا پدا اسٹارٹنگ مئے یک مزنیں ٹیمے بوتا سر۔ ادو کیم بوتا؟ مستریں اے بوتا کہ کامریڈ واحد بوتا، مئے چاپ و شنکاری کہ استیں نائب ایڈیٹر بوتا، آئی ءِ توکا عابد صاحب ءِ جند بوتا، آ ایز اے کہ استے کمکار گون بوتا، بشیر بیدار صاحب بوتا، ایز اے کمکار گون بوتا۔ او پنجگور ءَ کہ استیں ہم اکبر گمشاد۔ اکبر گمشاد ہم بوتا۔ مئے تیوگیں مکران ءِ یک بلاہیں لڑے کہ استے زندمان ءِ توکا بوتا کہ آ مئے کمکار بوتگاں ادبی صورت ءَ۔ و دومی کہ استے غلام فاروق صاحب بوتا، ہما ٹائم ءَ آئی ءَ لبزانک کشتا، بلے مئے دوئینانی ٹیم یک بوتا، چونکہ آ ہم واحد صاحب اودا بوتا، ادا بوتا۔ مئے دوئینانی ٹیم یک بوتا، بلاہیں اسٹینڈرڈائز کتابے بوتا، من بحیثیت شونکار ایشی توکا کار کتا۔ پدا رندا ما ملازمت ءِ توکا کہ اتکگاں، منی واسطہ کموکے پرابلم اے بوتا کہ یکے وشے کہ ما وقت دات نہ کتا۔ وقت دات نہ کتا، دو نیمگا مردم بوت نہ کن۔ گڑا ما ادارتی کارانی سرا بوتگاں، چپائی ءِ سرا ما دگہ مردم کہ استیں نامینیٹ کتا۔ پدا ایشی توکا سستی آہاں بوتا، اے وجہ اے بوتا کہ فل ٹائم جاب ہے، ایڈیٹنگ۔ آئی توکا ترا دگہ ہچ کار کنگ نہ کپی۔ پدا آ ٹائم ءَ کار جند مشکل بوتا، مشکل بوتا۔ نوں آسانی باز نوں آسان ہے سر۔ نوں اے دوران ءَ کہ استے زندمان درتکا، زندمان چونکہ زیبی صاحب منی کشا نشتا، مئے نمائندہ ہم بوتا، جاگیر بوتا پنجگور ءَ۔ ملک و دری ملکاں مئے کہ استے مردم جاگیر بوتگاں، تیوگیں گلف کنٹریاں اے کتاب شتا۔ ایون تک کہ لندن ءَ ہم شتا۔ ما ڈاک ءِ سرا، آ ٹائم ءَ ڈاک ءِ سرا درستیں جاگہاں راہ داتا، کینیڈا ہم شتا۔ مستریں کچ و کساس ترا یاد بی کہ یک ماہے ءَ چیچو چاپ بوتا؟ یار، ما اولی سرا اسٹارٹ کتا 1000 کاپی ءَ۔ 1000 کاپی ءَ۔ 1000 کاپی ءَ اسٹارٹ کتا، آخری ءَ کہ استے مئے 1500 کاپی آتکا۔ اچھا، 1500۔ آ ٹائم ءَ یک مزنیں کامیابی بوتا کہ یک کتابے 1500 کاپی کہ استے آ سیل بہ بی۔ ہاں، مطلب سیل ہم شر انکم اش رستا۔ سیل ءَ کمیں انکم، چوشیں انکم نہ رستا۔ سیل ہمے بوتا کہ اے کتاب بس اشکا زورگی نہ۔ غالباً 50 کلدار آئی قیمت ءَ چہ ایر بوتا تا دیما شتا ہما دورانا۔ دومی مستریں فائدہ اے بوتا کہ اے تیوگیں ریجن ءِ توکا دو رسالہ ادا پیدا بوتا، کشگا بوتا کہ بلوچی بوتا یا کہ لبزانک بوتا۔ بلوچی متواتر ہمک ماہ درتکا، لبزانک ہر 2 ماہ سرا درتکا، بری 3 ماہ سرا درتکا، آئی توکا ہم کہ استیں مالی مشکلات باز بوتگاں۔ زندمان دومی رسالہ بوتا کہ ہمک ماہ درتکا۔ اچھا، یہ ہفتیں سال ہیں تو۔ ہاں۔ 7 سال تو نہ، لیکن 5 سال تک ہمک ماہ درتکا۔ آئی وجہ یہ بوتا کہ شاعرانی یک تنی کہ بوتا، اے ریجن ہے، تیوگے بلوچانی۔ چاہے ایران نشتا، چاہے گلفا نشتا، چاہے بلوچستان، مکران نشتا، چاہے ہر علاقہ نشتا۔ تو منی خیالا ہما کہ آدگہ رسالانی توکا ڈالچار بوتگاں، زندمان اشانا ابارینتا، یک قسمے ءَ دیما آورتا۔ منی خیالا مرچی اگر تو زندمان کوہنیں تاکاں پچ بکنے بچارے، انو اے لیول ءِ توکا ترا ہر شاعرے گندگا کہ کیت ایں، ہر جاگہ، چاہے پسنی ایں، چاہے گوادر ایں، چاہے تربت ایں، چاہے کراچی ایں، چاہے کوئٹہ ایں۔ آ زندمان ءِ، اے مئے ایج ءِ، ما نشتگاں، ظہور صاحب نشتہ، اے ایج ءِ درستیں مردم زندمان ءَ دیما آورتگ۔ دیما آورتگ، ہاں۔ اے یک ادب ہم دیما اتکا و شعر، اشانی نثر، درستیں چیز دیما اتکگاں۔ زندمان ءِ دومی یک خوبی اے بوتا کہ زندمان ہر کسی کرا سر بوتا۔ ہاں۔ مطلب شمئے رسگ ءِ طریقہ دو طریقہ بوتگاں۔ یکے بوتا کہ مئے جاگیر ہم بوتگا، دومی بوتا ملا فاضل اکیڈمی ءِ برانچ ہر جاگہ بوتگاں۔ اچھا، ہر جاگہ بوتگا۔ ہاں۔ تو اے بلائیں فائدے اے بوتا۔ بلائیں فائدے بوتا، تیوگیں علاقہ مئے برانچز بوتگاں، آود شتگاں، آسانی بوتا مئے واسطہ۔ صرف کتاب گاڑی ءَ گون کنگ ءُ اود دست گروکی بوتا، سیل کنوکی بوتا۔ اے یک بلائیں فائدے بوتا، باقی رسالان اے فائدہ نہ بوتا، ڈائریکٹ اسٹال ءَ شتگاں۔ تو بند کنگ ءِ وجہ پتہ نہ گوشت کہ مطلب، ہاں، یار، بند کنگ ءِ وجہ مستر وہ منی نہ بوگ بوتا۔ من فل ٹائم ایشی توکا کار کت نہ کو، وتی نوکری ءَ چہ رند۔ دومی ایش کہ پدا منا اے ہم ات کہ ٹیکنیکلی ما ایشی ایڈیٹنگ شپ یلہ دا۔ پرچہ کہ وقت تو جابے توکا کائے، گڑا ذمہ داری باز با۔ ذمہ داری نہ، ترا سرکاری صورتا چونکہ آ یک ترا چشینے گونے، اپلیکیشن گونے، آ ترا یلہ کنگی، یا ترا جاب یلہ کنگی، ترا یا آ یلہ کنگی۔ جی واجہ، مقیم شہزاد چہ ڈیرہ غازی خان ءَ گوں ہم کال ما یہ جست کنیں۔ مقیم شہزاد، وش اتکے مراگشا۔ تئی باز باز مہربانی۔ طبیعت جوڑیں، خیر وشے؟ اللہ پاک، الحمدللہ، اللہ ءِ رحم ہے۔ ہاں، جی واجہ۔ میں تو پہلو تئی ریسپیکٹڈ قابل احترام اسٹوڈیو ءَ تئی توار صاف نیاگا ہیں، نو ما متعلقہ مردم گوشیں کچھ آواز۔ اور ماشاءاللہ یک ادیب، یک شاعر، اے مئی ملک اور قوم ءِ سرمایہ ہے، بلکہ خاص بلوچی زبان واسطہ۔ جی۔ یعنی یک بلوچی شاعر ہیں یا ادیب ہیں یا محقق ہیں۔ جی۔ یعنی کہ آئی شاعری، یعنی کہ وسیع ٹوک اے پورا، یعنی کہ آئی دل و دماغ، وچار و مقصد اشکنوغ واسطہ آسان بیس۔ جی، جی۔ اور مئی واسطہ یعنی کہ وشی ءِ گالوار اے ہیں کہ تو بلوچی لبزانک یا بلوچی ءَ، یعنی کہ اگر بلوچی مکرانی ہے یا رخشانی ہے یا خارانی ہے یا مئی کوہ سلیمان ءِ بلوچی ہے، اے بلوچی یک زبان ہے۔ جی۔ تے ما اے گالوار کناں کہ یعنی کہ بعض الفاظ ہیں بلوچی زبان ءَ، یعنی کہ آہیاں ما اے مئی خیال ہیں کہ یعنی کہ کجا کجام یعنی کہ الفاظ ہیں، یعنی کہ مئی بلوچی ءَ بکھو، تھانگو، یعنی کہ مطلب یک ہیں۔ ہاں۔ اگر یک کوہ سلیمان ءَ مردم ءَ نشتغ ہیں، آہیاں تو اے گوش کہ سالونک یا بانور، آئی فوراً ترا اے جواب دیغ ہیں کہ گھوٹ کنوار۔ ہاں۔ یعنی کہ گھوٹ کنوار یک ڈفرنٹ الفاظ ہیں۔ ہاں۔ لیکن بلوچی واسطہ اگر یعنی کہ یک کار کنغے، یعنی کہ اگر مکران مردم ہے، بالکل ما بڑا حیران بیسا کہ ماشاءاللہ، یعنی کہ بلوچی زبان ءِ خدمت ءَ کنغے، تو جی۔ بلوچی زبان یک غیرت مند قوم ءِ جذبات ءِ ترجمانی ءَ کنغے اور تئی پی ٹی وی بولان ءَ مبارک بی کہ تو ماشاءاللہ بلوچی ثقافت، بلوچی کلچر ءِ خبرا کنغے۔ جی، جی۔ اور منا باز خوشی بیسا کہ بلوچی واسطہ یک شاعر، یک ادیب، یعنی کہ بالکل مئی کوہ سلیمان واسطہ یک سرپرائز ہے۔ مقیم شہزاد، انچو کہ جی، جی۔ محرم الحرام ءِ مرچی ہپتمی ءَ ترا نعت ءِ حمد ءِ اگر یات ہیں، ترا شعر باز یات ہیں، اگر مذہبی چیزی تمہارا اش بکنانے تی میرے نتوار۔ جی، جی، ما ترا یک صفت نبی پاک صلی اللہ علیہ وسلم، جی۔ اگر تئی مہمان اجازت ہستے، جی۔ ما پیش کنا۔ ہاں۔ بالکل پیش کن۔ بالکل واجہ۔ تئی تعریف بیشتروں لکھا گراں، تئی نام ما یکا۔ بیا تھو ہر مشکل چھکا محمد۔ سبحان اللہ، یا سبحان اللہ۔ رسول اللہ، نہایت عاجزاں تنگاں مسافر ماز بے ہنداں۔ واہ۔ ما تئی دیدار کدی گنداں محمد یا رسول اللہ۔ زمیں تفسی ترا ما بی غزہ گڑ دیں جہانا۔ سبحان اللہ، دی۔ سبحان اللہ۔ کہ سوہنا وسنیا ما بی محمد یا رسول اللہ۔ تو محبوب مئی اللہی ترا داسی جنت شاہی۔ بیار دیدار تو اللہی محمد یا رسول سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ۔ تو محبوب خدا پاکیں، تو جفتا ایک واتاکیں، تئی تعریف منا ڈاکیں محمد یا رسول اللہ۔ مرا ابلیس اے سبق داسوں، وثی جرما رواں پاسوں۔ باز وش، باز وش، سبحان اللہ۔ امت باسوں محمد یا رسول اللہ۔ اے مومن عاجزیں۔ باز شکریہ، باز وش، مقیم شہزاد، تو مدام چہ ڈیرہ غازی خان ءَ مئے دیوان ءَ ہوار بئے ہو، ترا شعر باز یات، مروچی تو نعتے مرا اشکنائیں، تو ہمے ماہ مناسبت ءَ ما وتی مجلس ءَ دیما بریں۔ جی ظہور زیبی، انچو کہ مزنیں ہزمتے اکبر عزیزی ءَ کتا آ زمانگ ءَ، میگزین کشگ گرانیں کارے بوتا۔ پدا کراچی ءَ رو تو لازم ہمے گونڈیں گونڈیں چیز نہ شما مشن بلائیں بلائیں چیز بوتگاں زمانگ حساب ءَ، بلے آہانی اثر انت کہ مرچی نبشتہ کار باز پیدا بوتا، شاعر پیدا بوتا۔ انور شاہ لبزانک ءَ، بلوچی لبزانک غلام فاروق ءَ آئی ءِ وتی یک دورے بوتا، اے کہ بلوچی بوتا، ایشی وتی دور، ہر میگزین بوتا، بلے اے سیم میگزین گیشتریں وقتاں اشتگاں۔ تو بلوچی زند ءَ آ وتی اثر ءَ دور داں، بلے اے سے یک معیاری میگزین بوتگاں۔ لبزانک بی یا بلوچی بی یا زندمان بی کہ آ یک اسٹینڈرڈ بوتا و دراجیں مدتے ءَ وتگ ات۔ تو مروچی زمانگ ءَ تو چے گوشے، اے ڈیجیٹل دور ءَ تو بازیں گپے ہمار جا، اے دور ءِ مطابق ءَ ترا بازیں چیز روگ کپی، بازیں چیز نو زمانگ ہمیش نا، ساری میگزین انتظار بوتا، مرچی میگزین کشے کس آئی خیال نہ کن۔ نو تو لازم چیز کہ چینج بوتا، ترا ما حساب ءَ روگ کپی۔ نو اے بابت ءَ بگوش کہ مروچیگیں دور ءَ تو زبان لبزانک ءَ چے وڑے کار بی ءَ دیما روت انت، تئی خیال ءَ؟ اے یقینی کہ مزنیں ہبرے کہ انچو کہ واجہ اکبر جان ءَ گوشت جی۔ کہ آ دور زمانگ ءَ کہ اے رسالہ و اے تاک و مہتاک کہ چاپ بوتگاں، چرائی ءَ مئے کلانی حوصلہ افزائی بوتا۔ مروچی ما اسکرین ءِ دیما نشتگاں۔ ہاں۔ بالواسطہ ءَ بلا واسطہ ہمے تاکبند ہمے ردوم ہمے دا بوتا، چا میگزین چا چی بوتا۔ یقینی کار انگت کنگی، انگت دیما روگی۔ چونائی ءَ سوشل میڈیا ءِ تہ اکثر من و اکبر جان ءَ بازیں مئے شاعر وا نہ جناں، باریں کجام وڑا پرل، بلے ما وتی شعراں یکے وا اکبر ءَ نزیستہ کہ بوانیت، بلے ما وانگ ءِ سک شوق دار، آڈیو، وانن آڈیو ویڈیو تی باز دیما اتکا ہو۔ اور چونائی ءَ سوشل میڈیا ءَ جنن نے۔ بلے بلے اکبر ءِ شعر فیس بک ءَ باز اتکا وقت جی، وقت سرا۔ جی، بلے ای کم و نوشتہ دروشم۔ اما کم و مردم ای وڑ کنم۔ بلے مئے بازیں دگہ انچیں مئے شاعر استاں، نبشتہ کار استاں کہ چما شرتر نبشتہ کناں۔ شعر چہ انو ہمے تئی گپ ءَ من دیما براں، انو ہر چیز ءِ وقت انت، چینج بی تو ما حساب ءَ روے۔ بلے انو تو آڈیو ویڈیو دروشم ءَ اگاں سوت ءِ شعرے بکنے، اچچو مھلوک ءَ سر بوت کن، واٹس ایپ گروپ ءِ دروشم ءَ۔ اے رسائی آ زمانگ ءَ نہ بوتا، مطلب یک میگزین شتا، بلے چچو دور دیرا شتا، ور کسا نہ ونتا۔ نو یکی ویڈیو ای کاں یا آڈیو ای کاں، آئی ہر کس گوشداری۔ آ بلوچی زان نہ زان یا بلوچی نبشتانک۔ نہ، بلے مئے جیڑہ دگریں۔ مئے جیڑہ بلوچی زبان و لبزانک ءِ جیڑہ یکے و ہمے رہبند انت نا، لکھگ ءِ دروشم ءَ۔ ما پیش ءَ چون کرتا، ما باز کم چہ مردماں در برتا کہ بلوچی لکھگ چون بیت۔ تنیگی مئے لکھگ رداں، بلے تو کہ کتابے وانے، مہتاکے وانے، اودا یکا ایشی کہ تو گندگا ئے نا، لبزا گندگا ئے چون نبشتہ بوتا۔ چریشی ءَ مئے زبان ءَ را پائدہ رسی۔ ہاں۔ گوشگ ءِ منی مقصد ایش انت کہ بلے ہمینچو ڈیجیٹل میڈیا دیما شتا، ہاں۔ من گوشی انگا تاک و مہتاکانی ضرورت ہے، انگا کتابانی چھپائی ضرورت ہے۔ باید واکدار ایشی ءَ کمک بکناں، اکیڈمی اے پیمی چیزانی اے سلسلے ءَ دیما ببراں، اے مئے زبان و لبزانک ءِ واسطہ پائدہ ءِ ہبرے۔ باز جوان۔ اگر چش کہ بی گڑا ما درائیں لائبریری ہم بند بکناں، درائیں کتاباں ببراں یک جاگہے ایر بکناں۔ سوشل میڈیا وتی اہمیت ہستیں۔ جی۔ بلے من انگا بھی ہمے ہبر سرا اوشتاتوں کہ کتاب مٹ و درور بوت۔ باز جوان، واجہ اکبر تئی لک منت کہ تو اتکے، مئے لوٹت کہ گیشتریں تئی شاعری ہوش بکنیں، بلے وہد مارا مرزاں، ظہور زیبی تئی ہم باز باز مہربانی۔ مہربانی۔ جی شرف داراں، لازم کمک کی ضرورت است، سرکاری افسر بباں یا واکدار بباں، وزیر بباں، انچو کہ واجہ اکبر وتی گوشت کہ مارا کمک کی 30,000 است، تو ہمیں وڑیں کمک کا ذریعہ بازیں چیزے دیما رو شت کن۔ تو بعدا ہر کس وتی گنجائش مطابق وتی وس حسابا کاری پہ زبان و ادب سرا بکن۔ شرف داراں گوں ہمے دانکاں مروچی دیوان ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔ اللہ حافظ۔ رسول کی دعا ہے یہ۔ نہ صرف مسلمان کے پیارے ہیں حسین، چرخ نوع بشر کے تارے ہیں حسین۔ انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ حسین منی و انا من الحسین، حسین۔